أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. قەدىرلىك فىترەت تېلېۋىزىيىسىنىڭ كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش ناملىق پروگراممىمىزدا ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن ئەنەس ئالىم ئۇستازنىڭكى سۇلايمانىيە ۋەقپى دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزىدە يېزىپ چىققان ۋە سۇلايمانىيە ۋەقپى نەشرىياتىدىن نەشر قىلىنىپ، پۈتكۈل دۇنياغا تارقىتىلغان مۇنۇ كىتابىمىزدىن سىلەر بىلەن بىرلىكتە توققۇزىنچى دەرسىمىزدە، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈنكى مەزمۇن، بىز نامازلار توغرۇلۇق توختىلىپ ئۆتتۇق ئالدىنقى سائەتلىك دەرسىمىزدە. بۈگۈن ئەمدى زاكات دېگەن مەزمۇننى باشلىۋالىمىز. ئىنشائاللا، يەنە بىر قانچە سائەت زاكات توغرۇلۇق سىلەر بىلەن بىرلىكتە مۇشۇ كىتابتىن ئۆگىنىش ئېلىپ بارىمىز. بۇ زاكات دېگەن بابتا بۈگۈن ئومۇمىي بايان، ئۇنىڭدىن كېيىن زاكات دېگەن سۆزنىڭ مەنىسى، زاكاتنىڭ ھۆكمى، ئاندىن كېيىن زاكاتنىڭ ھېكمىتى بارىسىدا توختىلىپ، رەھمەتكە لايىق بولۇش، دۇنيادا بېخىللىقتىن، ئاخىرەتتە دوزاختىن قۇتۇلۇش، ئاندىن كېيىن پاكلىنىش ۋە يۈكسىلىش، ئېھتىياجلارنى قامداش دېگەن مەزمۇنلار. ئۇنىڭدىن قالسا زاكاتنىڭ شەرتلىرى، ئېھتىياجدىن ئاشقان بولۇشى، بىر يىلنىڭ ئۆتۈشى ۋە بۇنىڭغا مۇناسىۋەتلىك ھەدىس، ئۇندىن كېيىن نىسابقا يېتىشى دېگەن مەزمۇنلارنى ئۆگىنىمىز، جېنىم دوستلار. ئەمدى ناماز، تامام، ناماز ناھايىتى مۇھىم. نامازنىڭ پەرزلىرىنى، سۈننەتلىرى، ۋاقتى توغرۇلۇق توختىلىپ ئۆتكەندىن كېيىن، ئىككىنچى بىر ئىبادەت بولغان زاكات. زاكات نېمە ئۈچۈن بېرىلىدۇ؟ زاكاتنى قانداق بېرىمىز؟ كىملەرگە بېرىمىز؟ قايسى ئورۇنلارغا بېرىمىز؟ بۇ توغرۇلۇق بىرلىكتە ئۆگىنىشنىڭ، ئەلبەتتە، بىزنىڭكى ئىبادەتلىرىمىزنى ياخشى قىلىشىمىزدا پايدىسى بار. ئومۇمىي بايان، زاكات توغرۇلۇق ئومۇمىي بايان. ئىنسانلار يارىتىلىشىنىڭ تەقەززاسى بىلەن ئىجتىمائىي ھالدا تۇرمۇش كەچۈرىدىغان جانلىقلاردۇر. ئۇلارنىڭ ئارىسىدا نەسەب، قۇدا-باجىلىق ۋە ئۇرۇق-تۇغقانچىلىق مۇناسىۋىتىنىڭ ئورنىتىلىشى ئاللانىڭ بىر نېمىتىدۇر. كۈچ-قۇۋۋەت، ئىمكان، پۇرسەت ۋە مال-مۈلۈك جەھەتتىن پۈتۈن ئىنسانلارنىڭ ئوخشاش سەۋىيەدە بولماسلىقى بىر ھۆكمى ئىلاھىيدۇر. جەمئىيەتتە كۈچلۈك، ئاجىز، باي، كەمبەغەل، زەردار، نامرات، دۆلەتمەن، ھاجەتمەن دېگەندەك سىنىپلارنىڭ مەۋجۇت بولۇشى ئۇ ھۆكمى ئىلاھىينىڭ تەبىئىي نەتىجىسىدۇر. بىر-بىرىگە ياخشىلىق قىلىش ۋە بىر-بىرىگە ياردەم قىلىش مەزكۇر تۇرمۇشنىڭ ئېھتىياجىدۇر. ئاللا تائالا ئەنە شۇ ئېھتىياجنىڭ قامدىلىشى ئۈچۈن كۈچلۈكلەرنى ئاجىزلارغا ياخشىلىق قىلىشقا، بايلارنى كەمبەغەللەرگە ياردەم قىلىشقا، زەردارلارنى نامراتلارنى يۆلەشكە، دۆلەتمەنلەرنى ھاجەتمەنلەرگە خەيرخاھلىق قىلىشقا تەشۋىق ۋە ئەمر قىلغان. مانا ھازىر مۇشۇ يەردە دېگەن گەپلەرگە، قەدىرلىك قېرىنداشلار، بۇ كىتابنى مۇسۇلمانلار.كوم دېگەن تور بېتىمىزدىن چۈشۈرۈپ، تور كىتابىنى كۆرسەڭلار، بۇ كىتابنىڭ مانا مۇشۇ ئىككى پاراگراف گەپنى قىلالاش ئۈچۈن ئۇستاز بۇ يەرگە نۇرغۇنلىغان ئايەتلەرنى، ھەدىسلەرنى نەدىن ئالغانلىقى، قۇرئاننىڭ قايسى ئايىتىدە ئاشۇ دېگەن گەپكە دەلىل بارلىقىنى تەپسىلىي يېزىقلىق، قەدىرلىك قېرىنداشلار. بولسا تور كىتابىنى چۈشۈرۈپ، ئۆزۈڭلار ئوقۇپ باقساڭلار ياخشى بولىدۇ، جېنىم دوستلىرىم. شۇنىڭدەك، نەق پۇلى ۋە تۆگە، كالا، قوي، ئۆچكە قاتارلىق ھايۋانلىرى مەلۇم ئۆلچەمگە يەتكەنلەرنى يىلدا بىر قېتىم مەزكۇر پۇل ۋە ھايۋانلىرىدىن مۇئەييەن بىر مىقدارنى زاكات سۈپىتىدە ئايرىشقا، يەردىن ئالغان مەھسۇلاتى مەلۇم بىر ئۆلچەمگە يەتكەنلەرنى مەھسۇلاتىنى يىغقان كۈنى ئۇ مەھسۇلاتىنىڭ 10دىن بىرىنى ئۆشرە سۈپىتىدە ئايرىشقا، شۇنداقلا ئۇلارنى بەلگىلەنگەن كىشى ۋە ئورۇنلارغا بېرىشكە بۇيرۇغان. شۇڭا ئاتا-ئانىلارغا ياخشىلىق قىلىش، ئۇرۇق-تۇغقانلارغا غەمخورلۇق قىلىش، پېقىر-مىسكىنلەرگە ياردەم قىلىش ۋە يېتىم-يېسىرلارنىڭ بېشىنى سىلاش ئىسلامنىڭ پەرزلىرىدۇر. شۇنىڭدەك، ئۆشرە زاكات ئايرىپ، تېگىشلىك يەرلەرگە بېرىش ئىسلامنىڭ بىر پەرزىدۇر، ھەتتا بىر ئەركانىدۇر. ئۇ پەرزلەرنى لايىق رەۋىشتە ئادا قىلىش ئۈچۈن، ئۇ پەرزلەرنىڭ مەقسەت ۋە غايىلىرىنى، شەرت ۋە شەكىللىرىنى، مىقدار ۋە ئۆلچەملىرىنى قۇرئان ھەدىستىن ئۆگىنىش كېرەك. چۈنكى ئۆزىنىڭ قايسى ئەمەلنى، نېمىشقا ۋە قانداق قىلىشنى بىلمەيلا ئىشقا كىرىشكەن كىشى شەكىلۋازلىق ۋە دورامچىلىق قىلغان بولىدۇ. شۇنداقلا ئاللاھنىڭ دەرگاھىدا ساۋابقا ئېرىشەلمەيدۇ. يەنى بەرگەن تەقدىردىمۇ نېمىشقا ساۋابقا ئېرىشەلمەيدىغانلىقىنى 186-ئىزاھاتتا دەپتۇ. مائىدە سۈرىسىنىڭكى 5-سۈرىنىڭ 27-ئايىتى ۋە 9-سۈرە بولغان تەۋبە سۈرىسىنىڭ 53-ئايىتىگە قارىساق بولىدىكەن، جېنىم دوستلار. تۆۋەندە ئايەت، ھەدىس پۈتۈنلۈكى ئاساسىدا يۇقىرىدىكى ئىلاھىي پەرمانلارنىڭ ئۆشرە، زاكات ۋە سەدىقە پىتىر قىسمى ھەققىدە تەپسىلىي مەلۇمات بېرىمىز. زاكات دېگەن سۆزنىڭ مەنىسى. زاكات كەلىمىسى لۇغەتتە پاكلانماق، پاكلىماق، ئۆسمەك، ئۆستۈرمەك، ئاۋۇتماق، كۆپەيتمەك، مەدھىيەلىمەك، پاك، پاكلىق، بەرىكەت دېگەن مەنىلەرنى ئىپادىلەيدۇ. ئىستىلاھىي مەنىسى، يەنى فىقھىدىكى ئاتالغۇسى، ئاتالغۇ مەنىسى، ئىسلام دىنىدا باي ھېسابلىنىدىغان مۇسۇلمانلارنىڭ ماللىرىدىن قۇرئاندا بەلگىلەنگەن شەخس ۋە ئورۇنلارغا سەرپ قىلىنىش ئۈچۈن ئېلىنغان مۇئەييەن مىقدار دېگەن بولىدۇ. ئەمدى زاكاتنىڭ ھۆكمى. زاكات بېرىش، يەنى پۇلى، ئالتۇنى، كۈمۈش ۋە قەغەز پۇلى، زىرائەت مەھسۇلاتى ۋە تۆگە، كالا، قوي، ئۆچكە قاتارلىق ھايۋانلىرى مۇئەييەن مىقدارغا يەتكەنلەرنىڭ مەخسۇس شەرتلەر ئاستىدا مەلۇم مىقدارىنى ئايرىپ، ئاللاھنىڭ ئەمرىنى ئادا قىلىش ئۈچۈن ئاللاھ بەلگىلىگەن سىنىپلارغا بېرىشى پەرزدۇر. زاكاتنى ئايرىغاندىن كېيىن ئۇنى جايىدا بېرەلمىسەك، چاتاق چىقىدۇ دېگەن گەپكەن بۇ. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. يەنى 2-سۈرە بەقەرەنىڭ 267-بەتتە، مەن تەرجىمىسىنى ئوقۇيمەن. ئى مۇئمىنلار! قازانغان مال-مۈلكۈڭلارنىڭ ياخشىلىرىدىن ۋە بىز سىلەرگە زېمىندىن چىقىرىپ بەرگەن نەرسىلەردىن ئاللاھ يولىدا سەرپ قىلىڭلار. ئۆزۈڭلار كۆز يۇممىساڭلار ئالمايدىغان ناچارلىرىنى سەرپ قىلىشقا ئۇرۇنماڭلار. بىلىڭلاركى، ئاللا بىھاجەتتۇر، مەدھىيەگە لايىقتۇر. 2-سۈرە بەقەرەنىڭ 267-ئايىتىنىڭ تەرجىمىسى. بۇ ئايەت تىجارەت ماللىرىغا، ئالتۇن، كۈمۈش ۋە باشقا نەق پۇللارغا، يەر مەھسۇلاتلىرىغا، تۆگە، كالا، قوي ۋە ئۆچكە قاتارلىق ھايۋانلارغا زاكات كېلىدىغانلىقىغا دالالەت قىلىدۇ. ئۇندىن باشقا، 6-سۈرە ئەنئامنىڭ 141-ئايىتىدە، مەن تەرجىمىسىنى ئوقۇي، قەدىرلىك قېرىنداشلار. ئاللا شۇنداق زاتكى، بېدىشلىك ۋە بېدىشسىز باغلارنى، تەمى ھەر خىل خورما ۋە ئېكىنلەرنى، بىر-بىرىگە ئوخشىشىدىغان ۋە ئوخشاشمايدىغان زەيتۇنلارنى ۋە ئانارلارنى بار قىلدى. ھەر بىرى مېۋە بەرگەن چاغدا ئۇنىڭ مېۋىسىدىن يەڭلار. ئۇنى يىغقان كۈنى ھەققىنى بېرىڭلار. ئىسراپ قىلماڭلار. چۈنكى ئاللا ئىسراپ قىلغۇچىلارنى ياخشى كۆرمەيدۇ. 6-سۈرە ئەنئامنىڭ 141-ئايىتىنىڭ مەنىسى، قەدىرلىك قېرىنداشلار. بۇ ئايەت يەر مەھسۇلاتلىرىنىڭ زاكىتىنى ئايرىشنىڭ پەرزلىكىنى تەكىتلەش بىلەن بىرگە، ئۇنى ئايرىش ۋاقتىنىمۇ بايان قىلىدۇ. زاكاتنىڭ ھېكمىتى نېمە ئەمدى؟ ھەر بىر ئىشتا بىر ھېكمەت، ھېكمىتىنى بىلىشنى خالايمىزغۇ؟ ئەمدى زاكاتنىڭ ھېكمىتى، بىرىنچىسى، رەھمەتكە لايىق بولۇش. زاكات بېرىش، زاكات بەرگۈچىنى ئاللاھنىڭ رەھمىتىگە لايىق قىلىدۇ. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ، 7-سۈرە ئەراپنىڭ 156-ئايىتىدە. مەن تەرجىمىسىنى ئوقاي. 7-سۈرە ئەرافنىڭ 156-ئايىتى. رەھمىتىم ھەر نەرسىنى ئۆز ئىچىگە ئالدى. يېقىندا ئۇنى تەقۋادارلىق قىلىدىغان، زاكاتنى بېرىدىغانلارغا ۋە ئايەتلىرىمىزگە ئىشىنىدىغانلارغا يازىمەن، دەپتۇ ئاللا سۇبھانەھۇ تائالا. ئەمدى ئىككىنچىسى، ئىككىنچى ھېكمىتى زاكاتنى بېرىشنىڭ، دۇنيادا بېخىللىقتىن، ئاخىرەتتە دوزاختىن قۇتۇلۇش ئۈچۈن، دەپتۇ. زاكات بېرىش ئىنسانىيەتنىڭ نەپسىنى بېخىللىق ۋە پىخسىقلىقنىڭ، ئاچكۆزلۈك ۋە تەماخورلۇقنىڭ رەزىللىكلىرىدىن پاكلايدۇ. يەنى ئاللا تائالا 3-سۈرە ئال ئىمراننىڭ 180-ئايىتىدە مۇنداق دەپتۇ، مەن تەرجىمىسىنى ئوقۇيمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئاللا ئاتا قىلغان نېمەتلەرگە بېخىللىق قىلىدىغانلار بۇ قىلمىشلىرىنىڭ ئۆزلىرى ئۈچۈن پايدىلىق بولىدىغانلىقىنى ئويلىمىسۇن. بۇنىڭ ئاقىۋىتى ئۇلار ئۈچۈن يامان بولىدۇ. ئۇلارنىڭ بېخىللىق قىلغان نەرسىلىرى قىيامەت كۈنى بويۇنلىرىغا ئېسىلىدۇ. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەر ئاخىرى ئاللاھقا قالىدۇ. ئاللاھ قىلمىشىڭلاردىن خەۋەرداردۇر. ئۇندىن باشقا يەنە 9-سۈرە تەۋبىنىڭ 34، 35-ئايىتىدە ئاللا سۇبھانەھۇ تائالا مۇنداق دەپتۇ. مەن تەرجىمىسىنى ئوقاي، قەدىرلىك قېرىنداشلار. ئى مۇئمىنلار! ھاخام ۋە راھىبلارنىڭ كۆپىنچىسى ئىنسانلارنىڭ ماللىرىنى چوقۇم ھەقسىزلىق بىلەن يەيدۇ ۋە ئىنسانلارنى ئاللاھنىڭ يولىدىن توسىدۇ. ئالتۇن ۋە كۈمۈشنى يىغىپ، ئۇلارنى ئاللاھنىڭ يولىدا سەرپ قىلمايدىغانلارغا كەلسەك، ئەنە شۇلارغا ئەلەملىك ئازاب بىلەن خۇش خەۋەر بەرگىن. يىغىلغان بۇ ئالتۇن ۋە كۈمۈشلەر جەھەننەمنىڭ ئوتىدا قىزىتىلىپ، ئۇلار بىلەن ئۇ كىشىلەرنىڭ پېشانىلىرى، بېقىنلىرى ۋە دۈمبىلىرى داغلىنىدىغان كۈنى ئۇلارغا، مانا بۇ سىلەر ئۆزۈڭلار ئۈچۈن يىغقان خەزىنىدۇر. مانا ئەمدى يىغقان خەزىنەڭلارنىڭ ئازابىنى تېتىڭلار، دېيىلىدۇ. 9-سۈرە تەۋبىنىڭ 34، 35-ئايىتى. ئۈچىنچى، پاكلىنىش ۋە يۈكسىلىش. بۇ زاكاتنىڭ ئۈچىنچى ھېكمىتى. زاكات بېرىش، زاكات بەرگۈچىنى گۇناھتىن، مېلىنى ھارامدىن پاكلايدۇ. شۇنداقلا ئۇنىڭ مەرتىۋىسىنى يۈكسەلدۈرىدۇ، مېلىنى كۆپەيتىدۇ. ئاللا تائالا مۇنداق دەيدۇ، 9-سۈرە تەۋبىنىڭ 103-ئايىتىدە. تەرجىمىسىنى ئوقاي. ئۇلارنىڭ ماللىرىدىن سەدىقە ئالغىن. بۇنىڭ بىلەن ئۇلارنى پاكلايسەن ۋە يۈكسەلدۈرىسەن. ئۇلارغا دۇئا قىلغىن. چۈنكى سېنىڭ دۇئايىڭ ئۇلارغا ھۇزۇر بېغىشلايدۇ. ئاللا ئاڭلاپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر. تەۋبە سۈرىسى، 103-ئايەت. يەنە 30-سۈرە رۇمنىڭ 39-ئايىتىدە مۇنداق دەپتۇ. تەرجىمىسىنى ئوقۇيمەن. سىلەرنىڭ ئىنسانلارنىڭ ماللىرى ئىچىدە كۆپەيسۇن دەپ بەرگەن جازانەڭلار ئاللاھنىڭ دەرگاھىدا كۆپەيمەيدۇ. ئاللاھنىڭ رازىلىقىنى كۆزلەپ بەرگەن زاكىتىڭلار ئۇنداق ئەمەس. زاكات بەرگەنلەر كۆپەيتكۈچىلەردۇر، دەپتۇ ئاللا سۇبھانەھۇ تائالا 30-سۈرە رۇمنىڭ 39-ئايىتىدە. ئەمدى تۆتىنچى ھېكمىتى زاكات بېرىشنىڭ ئېھتىياجلارنى قامداش. زاكات بىلەن جەمئىيەتتىكى پېقىر مىسكىنلەرنىڭ ئېھتىياجلىرىنى قامداش ئۈممەتنىڭ ھاياتى ۋە بەخت سائادىتى ئۈچۈن كېرەكلىك بولغان ئاممىۋى مەنپەئەتلەرنى بەرپا قىلىش ۋە ئۇنى راۋاجلاندۇرۇش ئىشلىرى ئېلىپ بېرىلىدۇ. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ، 9-سۈرە تەۋبىنىڭ 60-ئايىتىدە. مەن تەرجىمىسىنى ئوقاي. زاكاتلار پەقەت پېقىرلارغا، مىسكىنلەرگە، زاكات خادىملىرىغا ۋە قەلبلىرى ئىسلامغا مايىل قىلىنغانلارغا بېرىلىدۇ. تۆت تۈرلۈك كىشى. شۇنىڭدەك، قۇللارنى ئازاد قىلىش ۋە قەرزدارلارنى قەرزدىن قۇتقۇزۇش ئۈچۈن ئاللاھنىڭ يولى ۋە ئىبن سەبىللەر ئۈچۈن سەرپ قىلىنىدۇ. يەنى تۆت تۈرلۈك يەر. بۇ ئاللاھ تەرىپىدىن پەرز قىلىندى. ئاللاھ بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. تەرجىمىسىنى قايتا ئوقاي، قەدىرلىك قېرىنداشلار. 9-سۈرە تەۋبىنىڭ 60-ئايىتىدە ئاللاھ سۇبھانەھۇ تائالا مۇنداق دەيدۇ. تەرجىمىسى: زاكاتلار پەقەت پېقىرلارغا، مىسكىنلەرگە، زاكات خادىملىرىغا ۋە قەلبلىرى ئىسلامغا مايىل قىلىنغانلارغا بېرىلىدۇ. شۇنىڭدەك، قۇللارنى ئازاد قىلىش ۋە قەرزدارلارنى قەرزدىن قۇتقۇزۇش ئۈچۈن ئاللاھنىڭ يولى ۋە ئىبن سەبىللەر ئۈچۈن سەرپ قىلىنىدۇ. تۆت بولدى. بۇ ئاللاھ تەرىپىدىن پەرز قىلىندى. ئاللاھ بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئىزاھاتىنى بىر ئوقۇۋېتەي، جېنىم قېرىنداشلار. ئىبن سەبىل مۇساپىر، يولۇچى ۋە يولدا يول خىراجىتىدىن ئايرىلىپ قالغان كىشى قاتارلىق مەنىلەرنى ئىپادىلەيدۇ. زاكاتلار ئىبن سەبىللەر ئۈچۈنمۇ سەرپ قىلىنىدۇ دېگەن سۆزنىڭ مەنىسى، زاكاتلارنىڭ بىر قىسمى يولۇچىلارنىڭ قىيىنچىلىقلىرىنى ھەل قىلىش ئۈچۈن سەرپ قىلىنىدۇ دېگەن بولىدۇ. 192-ئىزاھاتتا، بۇ ئايەتتە زاكات بېرىلىدىغان كىشى ۋە ئورۇنلار ئوتتۇرىغا قويۇلىدۇ. ئايەتنىڭ تەرجىمىسىدىن مەلۇم بولغاندەك، ئۇلار سەككىز بولۇپ، ئاۋۋالقى تۆتىدە لام، يەنى لى ھەرپى، ئاخىرقى تۆتىدە فى ھەرپى كېلىدۇ. دېمەككى، زاكات بىرىنچى تۆت كىشىنىڭ قولىغا بېرىلىدۇ. ئىككى، تۆت كىشى ئۈچۈن زاكاتتىن بىر فوند ئاجرىتىپ، ئۇلار ئۈچۈن سەرپ قىلىنىدۇ. تەرجىمىدە بۇ ئىنچىكىلىكنى ئەكس ئەتتۈرۈشكە تىرىشتۇق، دەيدۇ. ئەنەس ئالىم ئۇستازدىن ئاللا رازى بولسۇن. دېمىسىمۇ، ناھايىتى مۇھىم گەپلەر، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى زاكاتنىڭ شەرتلىرى. بىرىنچى، ئېھتىياجدىن ئاشقان بولۇشى، ئىككىنچى، بىر يىلنىڭ ئۆتۈشى دېگەن شەرت، ئۇنىڭدىن كېيىن نىسابقا يېتىشى دېگەنلەرنى بىرلىكتە ئۆگىنىمىز. شۇنىڭ بىلەن دەرسىمىز تامام بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بىرىنچى، ئېھتىياجدىن ئاشقان بولۇشى. زاكات كېلىدىغان مالنىڭ زۆرۈر بولغان ئېھتىياجلاردىن ئارتۇق بولۇشى. مەسىلەن، يېمەك-ئىچمەك، تۇرالغۇ جاي، مىنىدىغان ئۇلاغ، موتوسىكلىت، خۇسۇسىي ماشىنا ۋە ھۈنەر-كەسىپ سايمانلىرى قاتارلىقلار زۆرۈر ئېھتىياجلىق نەرسىلەرنىڭ قاتارىغا كىرىدۇ. ئاللا تائالا مۇنداق دەيدۇ، 2-سۈرە بەقەرەنىڭ 219-ئايىتىدە: ويسألونك ماذا ينفقون قل العفو كذلك يبين الله لكم لەكۇمۇل ئاياتى لەئەللەكۇم تەتەفەككەرۇن. يەنى ئاللا تائالا مۇنداق دەيدۇ، ئىككىنچى سۈرە بەقەرەنىڭ 219-ئايىتىدە. مەن تەرجىمىسىنى ئوقاي. ئۇلار سەندىن ئاللا يولىدا نېمىنى سەرپ قىلىدىغانلىقىنى سورايدۇ. ئېيتقىنكى، ئەپۇنى سەرپ قىلىڭلار. ئاللا سىلەر ئۈچۈن ئايەتلىرىنى ئەنە شۇنداق بايان قىلىدۇ، تەپەككۇر قىلغايسىلەر. ئەپۇ دېگەن سۆزنىڭ مەنىسى ئېھتىياجدىن ئاشقان نەرسە، بېرىش ئاسان بولغان نەرسە دېگەن بولىدۇ. يەنى ئاللاھنىڭ يولىدا بېرىلىدىغان سەدىقە، ئۆشرە ۋە زاكاتلار بەرگۈچىلەرنىڭ ئېھتىياجلىرىدىن ئاشقان قىسمىدىن بېرىلىدۇ. شۇنداقلا مىقدارى ئاز بولغانلىقى ئۈچۈن بۇنى بېرىش ئۇلارغا ئاسان كېلىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، زاكاتنىڭ شەرتلىرىدىن ئىككىنچىسى، بىر يىلنىڭ ئۆتۈشى. زاكات كېلىدىغان مالنىڭ ئۈستىدىن ھىجرىيە ھېسابىدا بىر يىل ئۆتۈشى لازىم. بۇ بىر يىل مالغا ئىگە بولغان كۈندىن باشلىنىدۇ. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ، ئىككىنچى سۈرە بەقەرەنىڭ 267-ئايىتىدە: يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض. مەن تەرجىمىسىنى ئوقاي، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھ تائالا ئىككىنچى سۈرە بەقەرەنىڭ 267-ئايىتىدە مۇنداق دەپتۇ، تەرجىمىسى: ئى مۆمىنلار، تاپقان مېلىڭلارنىڭ ياخشىلىرىدىن ۋە بىز سىلەرگە زېمىندىن چىقىرىپ بەرگەن نەرسىلەردىن ئاللاھ يولىدا سەرپ قىلىڭلار. بۇ ئايەت تىجارەت ماللىرىغا، ئالتۇن، كۈمۈش ۋە باشقا نەق پۇللارغا، يەر مەھسۇلاتلىرىغا، تۆگە، كالا، قوي، ئۆچكە قاتارلىق ھايۋانلارغا زاكات كېلىدىغانلىقىغا دالالەت قىلىدۇ. ئاللاھ تائالا باشقا بىر ئايەتتە مۇنداق دەيدۇ. 6-سۈرە ئەنئامنىڭ 141-ئايىتىدە. مەن تەرجىمىسىنى ئوقاي. ئاللاھ شۇنداق زاتكى، بېدىشلىك ۋە بېدىشسىز باغلارنى، تەمى ھەر خىل خورما ۋە ئېكىنلەرنى، بىر-بىرىگە ئوخشىشىدىغان ۋە ئوخشاشمايدىغان زەيتۇنلارنى ۋە ئانارلارنى بار قىلدى. ھەر بىرى مېۋە بەرگەن چاغدا ئۇنىڭ مېۋىسىدىن يەڭلار، ئۇنى يىغقان كۈنى ھەققىنى بېرىڭلار. بۇ ئايەتتىكى يىغقان كۈنى ھەققىنى بېرىڭلار دېگەن ئىپادە يەر مەھسۇلاتلىرىنىڭ زاكىتى بولغان ئۆشرىنى زىرائەتنى يىغقان، يەنى خامان ئالغان كۈندە مېۋىلەرنىڭ زاكىتى بولغان ئۆشرىنى ئۇ مېۋىلەرنى توپلىغان كۈندە ئايرىپ تېگىشلىك يەرگە بېرىۋېتىشنىڭ لازىملىقىنى ئوتتۇرىغا قويىدۇ. خورما، ئېكىن، زەيتۇن، ئانار ۋە باغلارنى تەشكىل قىلغان دەرەخ ۋە ئۆسۈملۈكلەر بىر يىلدا بىر قېتىم مېۋە بېرىدۇ ۋە بىر قېتىم يىغىلىدۇ. شۇنداقلا ئۇلارنىڭ ھەققى، يەنى ئۆشرىسى بىر يىلدا بىر قېتىم ئايرىلىدۇ. بۇ ئىپادە يەنە ئالتۇن، كۈمۈش، تىجارەت ماللىرى ۋە تۆگە، كالا، قوي، ئۆچكە قاتارلىق ھايۋانلارنىڭ زاكىتىنى بېرىش ۋاقتىنىڭمۇ بىر يىل ئىكەنلىكىگە ئىشارەت قىلىدۇ. چۈنكى يۇقىرىدىكى بىرىنچى ئايەتتە، ئىككىنچى سۈرە بەقەرەنىڭ 267-ئايىتىدە قازىنىلغان مال-مۈلۈك، يەر مەھسۇلاتلىرى ۋە مېۋىلەر بىرلىكتە زىكىر قىلىنماقتا. باشقا بىر ئايەتتە بۇ نەرسىلەرنىڭ بىر قىسمىغا يۈكلەنگەن پەرقلىق ھۆكۈم ئۇ نەرسىلەرنىڭ ھەممىسىگە يۈكلەنگەن بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى مۇناسىۋەتلىك ئىككى ھەدىس باركەن. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، رەسۇلۇللا ئەلەيھىسسالام مۇنداق دېگەن: كىمكى بىر مال پايدا ئالىدىكەن، ئۇنىڭغا يىل ئۆرۈلمىگۈچە زاكات يوق. ئەمرە رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇكى، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا مۇنداق دەيدۇ: مەن رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىدىم: ھېچبىر مالغا يىل ئۆرۈلمىگۈچە زاكات كەلمەيدۇ. ئەمدى ئىزاھاتقا قارىساڭلار، قەيەردىن ئېلىنغانلىقى توغرۇلۇق مەلۇماتلار بار بۇ ھەدىسلەرنى. ئەمدى زاكاتنى بېرىشنىڭ ئۈچىنچى بىر شەرتى نىسابقا يېتىشى. بىرىنچىسى ئېھتىياجدىن ئاشقان بولۇشى، ئىككىنچىسى بىر يىلنىڭ ئۆتۈشى، ئۈچىنچىسى نىسابقا يەتكەن بولۇشى. زاكات كېلىدىغان مالنىڭ نىسابقا يەتكەن بولۇشى، يەنى ئېھتىياجدىن ئېشىپ، مەلۇم مىقدارغا يەتكەن ۋە ئۈستىدىن بىر يىل ئۆتكەن مال نىسابقا يەتسە زاكات كېلىدۇ، يەتمىسە زاكات كەلمەيدۇ. نىساب زاكات كېلىش ئۈچۈن ھەر مالنىڭ يېتىشى كېرەك بولغان ئەڭ ئاز ئۆلچەم بولۇپ، ماللارغا قاراپ پەرقلىق بولىدۇ. مەسىلەن، ئالتۇننىڭ نىسابى 20 دىنار، يەنى 85 گرام ئالتۇن. كۈمۈشنىڭ نىسابى 200 دەرھەم، 595 گرام كۈمۈش. يەر مەھسۇلاتىنىڭ نىسابى 5 ۋەسىق. تۆگىنىڭ نىسابى بەش تۆگە، كالىنىڭ نىسابى 30 كالا، قوينىڭ نىسابى 40 قويدۇر. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: سېنىڭ 200 دىرھەمىڭ بولۇپ، ئۈستىدىن بىر يىل ئۆتسە، 5 دىرھەم زاكات كېلىدۇ. ئالتۇنۇڭ 20 دىنارغا يەتمىگۈچە ساڭا زاكات يوق، لېكىن 20 دىنار ئالتۇنۇڭ بولۇپ، ئۈستىدىن بىر يىل ئۆتسە، يېرىم دىنار ئالتۇن زاكات كېلىدۇ. ئالتۇن، كۈمۈش ئۇنىڭدىن ئارتۇق بولسا، زاكىتى بۇ ھېساب بويىچە بولىدۇ، دەپتۇ. ئەبۇ سەئىد خۇدرى رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: رەسۇلۇللا ئەلەيھىسسالام مۇنداق دېگەن: 5 ئۇقىيەدىن ئاز كۈمۈشكە زاكات كەلمەيدۇ. بەش تۆگىدىن ئاز تۆگىگە زاكات كەلمەيدۇ. 5 ۋەسىقتىن ئاز ئاشلىققا زاكات كەلمەيدۇ. كالا بىلەن قوينىڭ نىسابى توغرىسىدىكى ھەدىس ھايۋانلارنىڭ زاكىتىدا زىكىر قىلىنىدۇ. زاكات مەسىلىسىدە ھايۋانلارنىڭ باشقا ماللارغا ئوخشىمايدىغان بىر يېرى شۇكى، ئالتۇن، كۈمۈش ۋە قەغەز پۇلنىڭ سانى قانچىلىك كۆپ بولسا بولسۇن، ئېلىنىدىغان زاكات ئۆزگەرمەيدۇ. يەنى 40تىن بىر نىسبەت بويىچە زاكات ئېلىنىدۇ. لېكىن ھايۋانلارنىڭ سانى كۆپەيگەنسېرى ئېلىنىدىغان زاكات مىقدارى كېمىيىدۇ. بۇ ئىسلامنىڭ چارۋىچىلىققا تەشۋىق قىلىشىدۇر. بۇ، يەنى ھايۋانلارنىڭ زاكىتى ئۇلارنىڭ سانىنىڭ ئۆسۈشىگە ئەگىشىپ، كۆپىيىشىگە ئەگىشىپ، بېرىدىغان زاكىتى ئازلاپ بارىدۇ، پۇلغا ئانداق ئەمەس، ئالتۇن، كۈمۈشكە. نېمىشقا بۇنداق؟ بۇنىڭ يەنە بىر ھېكمىتى ئىسلام دىنىنىڭ چارۋىچىلىققا تەشۋىق قىلىدىغانلىقىنى كۆرسىتىدۇ، دەپتۇ. پۇل بىلەن ھايۋان زاكىتىدىكى پەرقنىڭ مۇنداق ھېكمەتلىرى بار. ئالتۇن، كۈمۈش ۋە قەغەز پۇل ھەر قانچە كۆپ بولسىمۇ، ئۇلاردا 40تا بىر زاكات پەرز بولۇشى ئۇ پۇللارنى سودا، تىجارەت، سانائەت، زىرائەت ۋە باشقا ساھەلەردە ئايلاندۇرۇپ، ئىنسانلارنىڭ ئېھتىياجى بولغان ھەر خىل ماللارنى ئىشلەپچىقىرىشقا ۋە ئىشسىز كىشىلەرگە ئىش ئىمكانلىرى يارىتىشقا تەشۋىق قىلىش ئۈچۈندۇر. چۈنكى ئېلىم-سېتىمدا ئىشلىتىلمىگەن پۇلنىڭ ھېچكىمگە پايدىسى بولمايدۇ. ئەمما ھايۋانلارنىڭ ئەھۋالى تامامەن پەرقلىقتۇر. چۈنكى ھايۋانلار كۆپەيگەنسېرى خاپىلىقى بىرلىكتە كۆپىيىدۇ. ئىگىسى ئۇلارنى يايلاقتا باقىدۇ، يېتىشەلمىسە ئادەم ياللايدۇ. ئۇلارنىڭ سۈت، قايماق، قېتىق ۋە پىشلاقلىرىنى ئۆزى ئىستېمال قىلىپ تۈگىتەلمەيدۇ. ئۇلارنىڭ يۇڭ، تىۋىت، چۇپۇ ۋە تېرىلىرىنى ئۆزى ئىشلىتىپ بولالمايدۇ. ئۇلارنى سېتىشقا مەجبۇر بولىدۇ ۋە ساتىدۇ. شۇنىڭ ئۈچۈن، شۇنىڭ بىلەن جەمئىيەتتە ئۇ نەرسىلەر كۆپ بولىدۇ، شۇنداقلا ئەرزان بولىدۇ. نەتىجىدە ئىنسانلار ئەرزان باھادا سۈت مەھسۇلاتلىرى، يۇڭ، تىۋىت، چۇپۇر ۋە تېرە مەھسۇلاتلىرىنى ئالالايدۇ. توغرىسىنى ئوبدان بىلگۈچى ئاللاھتۇر، دەپتۇ ئۇستاز ئەنەس ئالىم. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن بۇ كىتابىمىزنىڭ بىرىنچىسىدە، يەنى توققۇزىنچى دەرسىمىزدە زاكات توغرۇلۇق ئومۇمىي بايان، ئۇنىڭدىن كېيىن زاكات دېگەن سۆزنىڭ مەنىسى، زاكاتنىڭ ھۆكمى، زاكاتنىڭكى ئۈچ خىل ھېكمىتى توغرۇلۇق توختالغاندىن سىرت، زاكاتنىڭ شەرتلىرى بىلەن تونۇشۇپ ئۆتتۇق. ئىنشائاللا، كېيىنكى 10-دەرسىمىزدە زاكات كېلىدىغان ماللار ۋە ئۇلارنىڭ زاكاتلىرى ھەققىدە بىرلىكتە مەلۇماتقا ئىگە بولىمىز. قەدىرلىك قېرىنداشلار، قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن بۇ پروگراممىنىڭ توققۇزىنچىسىدە سىلەر بىلەن ۋىدالىشىش ئالدىدا تۇرۇۋاتىمىز. ئەگەر كىتابنى مەن ئۆزەم ئېلىپ ئوقۇيمەن دېسەڭلار، كىتابخانىمىزدىن ئالساڭلار بولىدۇ. ئەگەر تور كىتابىنى مەن چۈشۈرۈپ ئوقۇيمەن دېسەڭلار، musulmanlar.com دېگەن تور بېتىمىزدىن چۈشۈرۈۋالساڭلار بولىدۇ. ئاندا بولسا، كېيىنكى سائەتلىك دەرسىمىزدە كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.